بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. آه يا زينب، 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 آه يا زينب. ليش يا زينب طلع نعشج غريب؟ وين ذيك بدور هاشم والاهل؟ عادة اللي تموت هل يعتنون يمها كل اخوتها من يلف الاجل، يمها كل اخوتها من يلف الاجل. آه يا زينب، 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 آه يا زينب. ليش بس انت اخوتك ما يجون؟ لا حسين ولا ابو الغيرة الكفل، يعني معقولة تعذر ما لفا هو يثني القاع لو مرة الزعل، هو يثني القاع لو مرة الزعل. آه يا زينب، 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 أظن يا زينب لأن ما نشوفوك بيش تلقى إذا نحشك نزل، يجوز منك مستحي ماكو عين، وحدة غضها السهم وحدة من الخجل، وحدة غضها السهم وحدة من الخجل. آه يا زينب، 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 آه يا زينب. إلى أظل الساع ينبض مستحى على جوزان الزيادي، لا أظل الساع ينبض مستحى لأن قهل ما يجيبه وما وصل، بس ظنت عنه يا محامد دخيل صاحبه يتعنى زينب بالعجل، صاحبه يتعنى زينب بالعجل. آه يا زينب، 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 آه يا زينب. خادم خادم خادم. يا زينب، آه. آه يا زينب. ظل الساع ينبض مستحى، لأن قال ما يجيبه وما وصل، بس ظنت عنه يا محامد دخيل. صاحبوية عنا زينب بالعجل، صاحبوية عنا زينب بالعجل. آه يا زينب، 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 آه يا زينب. وهي ماتت زينب بغربة وضياع، هي يمك ضيف يا حامد دخل. وهي ماتت زينب بغربة وضياع، هي يمك ضيف يا حامد دخل. قالها ابويا تعذر الكافل يجي، لأن جسم على الجرف طايح وصل، لأن جسم على الجرف طايح وصل. آه يا زينب، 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 آه يا زينب.